يا خويا يا سوري، يا خويا يا سوري. حدايقنا مقابر والبشر حدايقنا مقابر والبشر هان، واقول افرجها رب نريد نرتاح، واقول افرجها رب نريد نرتاح، من يوم التتر وعراسنا اعراسنا احزان. صياد الفتن يا شعب ينصاد، اذا سوريا والعراق اخوه ونواطير نواطير. اجا شحاد على باب الدار قالت له الحلوة إلك الله، اجا الشحات على باب الدار قالت له الحلوة على الله، قال أنا مالي شحات، قال أنا ماني شحات، عطيني بوسة دخيل الله يا عيني، عطيني.